دك حيز كاخي سمتي تملس انت يقبل نحنا انت لنا اللي خنعنا احنا خوش قرنا خنا بضاي خالنا ود 8 عام كم بدنا خالن عديتاتنا بليبيا عديتاتنا مهاصن مخان تريفن اندابخ خيت كان داسكا قال قومكا تحت قوات تتونا لها كندي خندي داسكا يسبالو بس احنا يتنقر زغاك تحتتو ليها عجو خينا سحوي بيتشم قبل كاين انا ازيوم دق سنه عفه دصحفوا لي ابزين كلتا 4 معلتسي معات بقى زرسناي زغورم نسوم اسو قدامنت كاب غزا يوصني ناي دهنነት ችግር አለው ተረድግኒ በሙሉም ሰዋት ደእሰሮም ሂጂ አብዘይ ካላ ጊዜ ኸይዱ ብዙዓት ሰዋት የእሲሩዩ ግዳይ ናይ ዝስርዓት ዝሆኑ ቤተሰብ አለው ወጨም ክዛረብዮም እዚያ ክስ ጥራይ ትኺለሎም አነ አብዚ ወጨ በአልሜኒየም ከምዚዮም ሚለ ክዛረብ አይደሊኔ ንብዙዓት ሰዋት ግዳይ ገይሩሎ ምዚ ስርዓት እዚ ማሃውር ናይ ዚ ስርዓት ስለያ ኮይኑ እንዳገልገለ ከምድላዩ ኤርትራ እንዳዓተወ እንዳወፀ እሙኽ አብሲዩዝ ከም ስደተኛ እንዳተፈለጠ ወረቀት የብሉ ዜግነት የብሉ በቀዳማይሲ ግብጽ በፀ መፀ እንዳበለ ኤርትራ በጪው እንዳመፀ ዱባይ በፀ እንዳበለ ቡ ጌሮ ኤርትራ እንዳኸይደ ኮሙ ጌሩይን መንግስት ሲዩዝ ደሽ ቆም ደሎ ነህና ድማ ፍትሃውያን ስለዝኾና ንመንግስት ሲዩዝ እቲ ዘሎ ዶክመንትታት አቅሪብና ኣብ ቅድመ ህጊ ንሱ ጥራይ ደይኮነ ንዑዳ መሰሉ ማሃውር ናይ ዚ ስርዓት ኮይኖም ንህብረተሰብና ኣብ ሽግር ዘውድቁ ዘለው ኣብ ፍትህ ቀርቡሎም ዳትሶል በቃ እሳታ ሐቂ ስለዚህ ሁላኻ ፈርም አምናቴ ፕሮፋይል አትኻ ድምጽ ሆነ ነዚ ህዝብኻ ምዝውጹ ህዝቢ ደው ክትብል ኣለካ ህግደፍ ከምዝንተ ዘይገበርናዮም ክሳዕሩ ኣይክእሉን እዮም እቲ ቀንዲ ማሃውር ህግደፍ ኣብ ከምዝታት እዩ ዘሎ ኣብ ማህበረ ኮማት ኣብ ሓፋሽ ውድባ እትገለ መለ እንዳበለ እንዳዓከበ ገንዘብ ገለ ክስታይ እንዳገበረ መሊሱ ነህዝብና ንድህሪት ዝጎቶ ዘሎ እዚ ኣብ ዲያስፖራ ዘሎ መደናገሪ ዝኾነ ኣብ ዳስ ህግደፍ ኮይኑ ፍትህ ህዝብና ዝነጽግ ዘሎ ንሱ ኣብ ቅድሚ ፍትህ ደው ምባላ ሐሸና ንሱ ዝበለጸ ማራጺ በቃ እዚያ ንሶምሲ ንኩቶም ካሎት ተቃለስቲ ንብርጌና ሐመዱ ቃለሱ ዝነበሩሲ በቲ ከመይ ዳመሰለ ጠበቃ ደው አቢሎም የሲሮሞም ራይት እስኻትኩም ፍትህ ካብዚ ዲጅምር ካብዚ ዲጅምር ካብ ኤሮፓ ክትስሮም ኣለካ በቃ ፋይናንሶም ገንዘብ በይንሰዱ ምን ክንዴ እቶቶም ካቤ ረኺቦም ወት ገንዘብ ኩሉ ነገር ኢንቨስቲጌት ክግበር ኣለዎ ብድህሪ ድማ ፍታህ ርከብዩ ክትስጉሙ ለኩም ብፍላይ ኣብሱ ዘለኩም ሰባትሲ እንታይኩም ስጋ ህጅ ተጸቢኹም እሰብዚ አሽቃላል ኮይ ድገብር ኤርትራ ኸይዱ እንዳመጸ እንደገና እስኻትኩም በቃ ደህረጂ ሃውናዩ ሄሊፍናይ ንህቦኒና ገለ ዝባሃል የለን የህሊፉ ሂቡናዩ ስርዓተ ህጊ ይስዕርዩ አው ድማ ነቅርባይና ፈርም ጥራይ ኩላሃ ቴንክ ዩ ሰላም አና ክዛረብ ዶን ይሽተይ anyway okay እንታይ ደክብል ደደለ መስለካ ሕጂ ዋላ በዚ ጽሕፍለው አኮሎ ጉዛይዲ ሕዋት ሓውኹም ሕሊፍኩም አይተሃቡድ ባህል ነገር አሎ እሱ እንዲ መጀመሪያ ሕሊፉ ዝሃበና ነዓና ኣብ ኢሮብ ይኹን ዋላ ኣብ ዓዲ ኸይዱ ኸማን ንብዙሓት ቤተሰብ ደእሰረ ደቅ ኮሎ ጉዛይሉ አይገደፈናን من كويني إذا حج نحنا دك ود كله جزاي لنا نقرفه نحنا نفتح على نقالس مبري باوراج جاي كنا نقالس حج زماني زي ما بزيد صحف دولو دفنتلي دك كله جزاي كوينا ما يلكم يتحسبوا أنا بعلي وقال كله جزاي قدام يتجن سلاقيتنا زرسنا مهانيك تفضل لكم زرسنا بحالسب عبزي واقع في لنا إن برجعنا حمدو نحنا ما بتتخ على النامتان بحلف أبسويز دلهم تقالستينا برجعنا حمودينا تولد تخونكم حجينا خنري حجي أتعسرح مالتيو نوزر سناي أبتد قب وتديتينا يو نحنا تقالستي أيكونان مالتيو أب بحلفي أبسويز دلهم سبات أب يروب على ناخل لحنات بتشين كنكبر نخلينا بجنزب حجزون كنكبر نخلينا أبسويز دلهم تقالستجن دليت فتحي خنو برجعنا حمدو زر سناي حجي ودو كله جزاي خن ودو خالي خن أجد سناني مجمع رحلي فوده حبنا نكولو جزاي زر سنايو نعنا أب يروبهم خن أب عد خيدو بيتسب ندبل دقم دفلت أبزي تقالسم خانم دفلت أو خيدو دأسرام سبات تعلم زم سبات زياتهم واتيهم كزارو خلو اللوم كل حنا أبقى جزانا دبتحنا نفلطينا أنا لومي بتحنن دبتحهم حواتيجن فلتي أنا ممكن أجرمه بالشيء ما كله جزاي تبعيلو
بكولوجزاك شكت يقولون سبزي نعانا حلف يهبنا نحنا دماني قدامو تحلف لنا نوبو دماني نزل سبزينا يوناس دماني سبالو بعمويا بحد بوتا اتيخا كي تخيد ناب من يدبهال زي تفتاو دبل خنيرهم بدي قدس نحنا عبد خونا بوتا خيدنا نزل سبزي خنطقو عند حرن كوينا بدي قدس عبد تفتاو يخون ولا بأماني إلا سنة يخون عبد خونا بوتا خيدنا غوس كغبرو زكال ندحر كوينو كغبر علو يدبل انا بوغناي بيوكي دلخو بيوكي دلو غوس كغبري غوس كغبري كلهم تليفونهم مالني هجي كمان تليفون كسد صنين سلطننا علنا ولتا هاجر نعسنا نخلهم قصرا غيري لايف انترفيو عتي كل ነገር غوس كغبري انا دما بيوكي دماني غوس كغبري كل برجيدنا حمدو كفرم كم دلو وابتي ناتكا باياتيو كفرمكم دلوا I promise you إذا سبزي كنريو لنا بحلف دك كلو جزاي زخونكم نعهدكم يمجمر عدد كعه جون بلاك ساين جبرون دابله ساين دجبره مجمرة السيو حجي that's the time نحنا دماني ناتو تايد بحال نخفلو لون جون بلاك دماني تقالس ندحركينا كلها هنا ساين كبيرنا بس بدك مسارحتنا يكونوا بخالي سبات مفضوم يكونوا كلها هنا ساين كنقبر لنا بزانا غزيا تقالا سايد بندحر كوينو زي أخلوكم إليه thank you هذا معنا عزياكو سخلكي انتاي كبل دلي مسلكم نخلاتكم أنا انتاي كبل دلي مسلكم اتقال سيكن قوتلو انتخونا غزاها مخستار كابزي عتجمر كاب سدتي عتجمر بقى بخلو بهجن سرعاتن توداديبنا نزي سرعات زي محاور زخونو سبات expose كنقبرهم كنكالالنا أنا هجي تخيلي قوصرا غيري دلخو سوني ساعات كلتا بناي سيوزين بسي قوصرا لني أبزي عبوتاوا كل دوكومنتات سنيدي نسيوزين بسي كهبومي كابزي زهبوني ريفرانس غالي ملايهيزي نسيوزرلاند نقيلي اللخو معرخ اندزي واقع زخفل زلخو ترديقومني سلازي أبزي بيتيشن فرمو سرعته هج خمسة لقو فلتقول لهم السومسي نزي ديكتاتوراوي سرعات على ده ديكتاتوراوي سرعات هو ديكتاتوراوي سرعات اندادقفو امو سرعات زي بلو قوام زي بلو هجا منقص زي بلو تكالاوي اسرارع زي بلو سرعات اندادقفو سي نهنا امو عبتهت تصلال سدت كلنا امو بهج تجزينا انداخينا كم يجرنا دين سعر كم يجرنا كومبلين زي نقبر نسوم يهليفوم يهونا اللونديم كاو هليفوم عديتاتنا انا سي بطعم تقريمي ازا بيتيشن وص مسبلتسي بزابانا يزرسنا عوش 48 ساعات معات ايميلات معات مسج مچيني وازتو كسلنا عندنا دلينا انا سي دق حبوتاتي خمزه يلوم تعسيرهم مالو زرسنا يأسيرهم كله تعب عدي زغبر زلو حبريتا يبصنايو سدت كوينو مونتا هنغبر زبلوني سبات الله معات سلازي هجون انكاريج تقبركم سبات بليز عب سيوز اندهر اللهم ناب كفلي immigration سيوز ريبورت قبروه إذا سبزي نتوم دلي تفت تارجيت غيرو مو عب صلال سدتني عندنا برا اتهج خان خلتهم معرخ نسو اتي تقمي يكون ولا تبينفيتسي بحسب اندهونس نسوس هلو في حالفوه نايسلا مدرخ يهلفو يهبالو إذا تاتونسي كتهبرو لكم اتي زغبا زخانه يتقم زبل حبريتا زلكم سبات ناباي مچو شجر يلن بوش تركبوني تابتيشن كا كتفرمو بزغاطامي يلابو ابز قربا غيزيون مستوم كلهم ناي ميدياتات او عتي انترفيو خبري ولا مسلطنا يكون مس زخانه يكون بحساب وصي انترفيو خبري هجي سدلو مالو ملختي قصرا غبرو ሁሉም ሰው thank you نزارب دول كعبي تايك باللي مسيلكم درسنا ايك خمس حدندي سلازي بشي دك اكل غزاي بجلس سكفتا زبال تحضر يابلكم اكل غزاي لو قامس يبلون نقاصادا لو مصمز بنير تزغون اكل غزاي زخلو بسمعيت اديو زغلو باسي زغل تاشماي مهالون وقاد ابلا كالو يني اتوم زفرمو بانصارو اتوم زفرحو اتوم زطراطو خازلو قدامو دك اكل غزاي كفرمو الكايم
ስለዚህ እዚ ሰብ እዚ ሓወሚ ወይ ሓውኹም ዝብል ስክፍታ ከየልወካ እዚ ሓውና ዘይኮነ ኣብ ሓው ዘእተወና ሰብ እዚ ንክንቃፀል ኣብ ሲኦል ተገርሚና ሃልሃል ንክልብስ ፈረደና ሰብ ተረዲእካ ኣሎ በዚ ኣይትሰከፍ ንዓኻ ከዓ ኣብ ርእስና ክነደይበካ ኢና ልዕሊ ማንም ክንሪአካ ኢና ጥራይ እዚ ጀሚርካዮ ዘለካ ፅቡቅ ጌርካ ቆፅለሉ ኩሉ መንእሰይካ ኣብ ጎንካ ኣሎ ስኽፍ ኣይበልካ ስለዚ የናሓውና ትቆሎ ዘለካ ፅቡቅ ነገር እዩ ብጣዕሚ ፈቲና ያለና ኣጆኻ በርትዕ ጥራይ ወገንነት ኣውራጃውነት ካብ ርእስና ክነውፅእ ንክእል ኣለና ነቲ መንእሰይ ፅቡቅ ጌርካ ክትሕዞ ክትክእል ኣለካ ክብለካ ደሊ ብዛዕባ ካለጊን ኣይትሰከፍ ኩሉ ኣብ ኮሎ ግዛይ ቀዳማይ ክፍርም ይብለካ ኣለና ስለዚ ኣብዚ ከዓ ክለኒ ቴንኪዩ ናይ ብሓቂ ፅቡቅ ዝኾነ ዘረባ እዩ ብራዘር ዮናስ ባይዘወይ ድፍረትም ስለ ዘለዎ ትኺሉ ኣብ ፓርላማ ዳኣቱ ሰብ ድፍረት ይወሳነ ድማ ኣብ ድኾነ ነገር ባይዘወይ ስለዚ ዮናስ ናብ ደንበ ፍትሒ ብምምፅኡ ክትሕጎሱ ኣለኩም ተረዲኩም ኣሎ እቲ 85% ንህግደፍ ድሰርሓሎም ዝነበረ ዮናስ እዩ ባይዘወይ ቅድም እጂ ኣብ ደንበ ፍትሒ ድማ ክመፅእ ከሎ ሚቲ ካብ ሚቲ ክሰርሓልኩም እዩ ማለት እዩ ሕጂ እዚ ምንዓቕዶ ኣበይ ኔርካዶ ገለ መለዶ ገለ ድበሃል ሳይንስ ግደፍዎ ያራዳ ልጆች ጎራሕ ቆልዓሲ እንዳበልዐ ዝበኪ ድበሃል ምስል ኣሎ ሕጂ ጎራሓት ክትኮኑ ኣለኩም ዮናስ ብጣዕሚ ፈጣጣ እዩ ብሓቂ ኣብ ቅድሚ ኣምላኽ ሕጂ ክዕውተኩም ድኽእል ዮናስ እዩ ንድኾነ ቦታ ኣይሓፍረሉን እዩ ትኽኢሉ ይዳኣቶ ስለዚ ነዚ ነገር እዚ ተጠቀሙሉ ኣሕዋት ሰብ ምክሳብ ፅቡቕ እዩ ተረዲኩም ኣሎ ቋንቋ ምምላኽ ኣለዎ ድፍረት ኣለዎ ከድምዕ ይኽእል እዩ ከእምን ይኽእል እዩ ያራዳ ልጅ ስለዚ ብዙሕ ነገር ዝተዓወቶ ድማ ካብኦም ምስ ወፀ ርኢኹሞ ኢኹም ባዕልኹም ማለት እዩ ተረዲኩም ኣሎ ሕጂ ህግደፍ ንዮናስ እንድሕርያስ ትዝርጦ ኣይገርመኩምን በቃ ትዝርጦ ሕጂ ነዚ ነገር እዚ ተጠቀሙሉ ደንበ ፍትሒ ግልፂ ገይረ ክነግረኩም ኣብ ዓለም ከነግረኩም በቃ ሲስተማቲክ ኮይንካ መኻድያ ብራዘር ዝብል ክሳብ ዝደሎ ይሕንክስ እዩ እስኹም ድማ ኩሉ ነገር ክመዓራረ እንድሕር ኮይኑ ብከምዚ ዓይነት ጉዳያት ከተተባብዕዎ ኣለኩም በቃ ብጎኑ ጠጠው ክትብሉ ኣለኩም እዚ ቀሊል ነገር ኣይኮን ዘርሰናይሲ ግደፍ እንዳበልና ኣነ ግደፍ ኢለ ናይ ጆን ኣነ ግደፍ ኢለ ግልፂ ገይረ ክነግረኩም ፒቲሽን ከፅሕፉ ከለው ክጉስጉስ ከሎሱ ኣነ ግደፍ ኢለዮ ሰብዕ ሲርካ እንታይ ጠቕመካ ሞ ነይበሎ ገለ ኢለዮ ሕሹኽ ኢልካ ዲ ገለ መለይልን ንዓይ ማለት እዩ ተረዲኩም ኣሎ ስለዚ ባዕለጌ ብጣዕሚ ትማሊ ሓደ ወዲ ሓማሴን ግን ወዲ ትካቦ ዝበሃል ንክሰሶ ክበሃል ከሎ ሓደ ወዲ ሓማሴን ምፍራም ኣብዩ ኣይገርመኩምን ከምዚ ዓይነት ቆሻሻ ድኾነ ባህሪ ይደለዎም ዘርሰናይ ባዕለጌ ክንደሻ መኺረ ደካ ዓድኻ ከተእቱ ከለኻ ኣይትቀየር ስኢልካ ኣዛርቦም የዕልሎም ስለ ድፈትውኻ ስለ ዘኽብሩኻ ተበልክዎ ነይበሎም ከዳዓትዮም እዚኦም ኢሉ መሊስለይ ነይሩ ስለዚ የሕዋት ካብዚኣ ንላዕሊ ሕማቕ ነገር የለን እዚ ክነግረካ ኣነ ክንደሻ ፀሪፈ እዮ ንደቂ ዓድኻስ ከመይ ጌርካ የሕሊፍካ ትህብ ኢለ ምስኦም ከለኹ ፀርፎ ነይረ ኣነ ኣብዚ ሚድያታት ማለት እዩ ከም ትርዩኒ ስለዚ እዚ ባዕለገይ ብጣዕሚ ነውራሚ እዚ ዝበላሓሉ ፃሕሊ ድሰብር እዩ ኣይዶኖ ካብቲ ከባብን ኮይኑ ኣይስማዓንን ዋላ እቲ ባህርያቱ በሎ እቲ ተግባሩ በሎ እቲ ጠባዩ በሎ እቲ ክፍኣቱ በሎ ኩሉ ነገር ናይቲ ዓዲ ኮነ ናይቲ ከባቢ ኮነ እቲ ከባቢ መስኪን እዩ ፈቃሪ እዩ ንፎ እዩ በቃ ኣለቀ ስለዚ ካብኦም ድወፀ ኮይኑ ኣይስማዓንን ባይዘወይ ይሕዋት ስለዚ እዚ ተጓሒፍልኩም ባይዘወይ እታ ዓድኹም ትፀር እምበር ወላ ሓንቲ ኣይትፅየቕን እየ ግልፂ ገይረ ክነግረኩም ይኺዳ ኣብታ ሃገር ምሽ ይድግፍ ኣሎ ተባእ ኮይኑ ምሽ ይድግፍ ኣሎ እዚ ፃሕፃሒ ንኤርትራ ከኣቱ ከሎ ግን ኣብ ስሪኡ ኣንጢሙ ነይሩ ሸይኑ ነይሩ ዳሕራይ ዝነገርዎ ግን እትዮም ኣብኡ ደለው ሰባት እዮም ኣንጢምካ ኣለኻ ብራዘር ስሪኻ ተፀይቓላ ምስ በልዎ ሽቃቀ ኣበሎ ኢሉ ኣዳልዩን ኢሉ እቲ ኣብ ድሕሪኡ ዝተሰርሐት ጓል እያ ነጊራትናይ ስለዚ ከምዚኦም ዓይነት ፃሕፃሕትሲ ኣብዚ መፅኦም ንተባኣት መንእሰያት ከዋርዱ ክፀርፉ ከለው ብጣዕሚ ዝገርም ባይዘወይ ብጣዕሚ ይድሕዝን ስለዚ እዚ ጉርጓዱ ሸውዓተ ማማሞቅ ከተእትዎ ኣለኩም ኩሉም ደንበ ፍትሒ
بحنساب شاما إلكم نزا بيتشن ملأوا أمنوا نيد لكم السود ما خير كله ما عاد نجار كعوتكم يخلي أب سويس كنجار كبتز جبروسو أمنا نيد لك سكن لا يصلحون يمكن تريوهم اندحر بتغكل حزبو تختير يوناس كيدو مالتي علقه سلازي كتصلحوات كي حزبكم معنا يا باي ذا واي ابزان ሁላትኩም ኖት ከገብር ዝደል እንታዩ ዚ ፔቲሽን እዚ ዝሆነ ገንዘብ አይክፈሎን ዩ በነጻዩ ክትፈልጦ ዘለኩም ቲ ፔቲሽን ኢንስቴድ ኦፍ ፔመንት ሼር በልዎ አባ ማለት እዩ ስለዚ አይትክፈሉ ሰለስተ ሰባት ዲዮም ገለ ከፊሎም አለው ሙሸ ቅርሽ አይትክፈሉ አይክፈልኒ ነጻዩ ሼር ጥራይ ግበሮ አብ ኩሉ ሶሻል ሚዲያ ሼር ግበሮ ፌስቡክ ዚ ዋትስአፕ ገለመለ አብ ኩሉ ሼር ግበሮ ወላቲ ሊንክሲ ነቶም ካሎት ሰባት በፕራይቬት ሜሴጅ ስደዱሎም ስለዚህ ክፍረም አለዎ አትሊስት ህዝቢ ነዚ ፔቲሽን ነህናቲ ጭብጥታት ይዝና ያለና ኩሉቲ አብ ቅድሚ ቤት ፍርድዩ ነትክስ ዝቀርብ ሰነዳት ኩሉላ አለና ምሳና ግን እቲ ህዝቢሲ ተረዲዎ ከምዘሎ ዘረጋግጽ ፔቲሽን ስለዝኾነ አገዳሲዩ ነቲ አቅሪብና ዘለና መርት ዘደላድል ስለዝኾነ ኩልኩም ክትፍርሙ በዚ ጋጣሞ ይላቦ otherwise free you thank you okay ቀጥሎ ቀጥሎ ህይወት ደይ ተዛረብኩም ሰባት ቀጥሎ ተዛረቡ ካሚቱ ጾሞ ካሚቱ ጾ አለኹ ዶአነ ሚኬዚ በዓልና ዝብል ወዲ ኣብዚ በዓሉ ንበዓሉ ዝብል ደሎሲ ኖ አይዛረብኒ ደሎ ደቂሲ ዘሎ መስለኒ አውጻዮ ያ ማን ይድብል ደሎ እዚ በዓልና እዚ ያ በዓልና ንበዓልና ማለት ሰባይተቱ ህዋት እና ረኺብና ኢልኩም ሰባይተቱ አራይዶ ሪፖርት ሁሉ ስለዝበሉ ያ ንፋት ያ ታፕታፕ ግበሩ ድማ ታፕታፕ ኮፒ ሊንክ ግበር ያራዳ ልጅ አብታህት ደለኻ ሲል ካብ አራት ካተጋዲም ካዝ ድመስል ጮማ ዘረባ እንደሃብና ካሲ እንታ አሁን ካታብ ዳብደ ይትገብር እንታ ካትፈዝ ደለኻ ህዝብ ኤርትራ ታፕታፕ ግበር ተንቀሳቀስ ያራዳ ልጅ ኢድካ እንደህር ዘይ ተንቀሳቀሱ ዶክተር ኮ ይዘካዩ ኢድካ ሳጻበተ ካሲ አንቀሳቀሰን ይብለካዩ ስለዚህ ተጠቀሙ ለህዋት ኢድኩም እንዳንቀሳቀስኩም ሰብከእቱዬ thank you ሶፊ ዋው ሼር ኮፒ ሊንክ ገለመለ ግበሩ ያራዳ ልጆች ወይ ላይ አብዛ አንገረር ንብል ደለና ኮና አኻ ፍትሕ ክትረከብ ይልናይና ብራዘር ዝጸገቡ ሰባት ድማ ከነንፍሶ ቢላይና አብዝ መጺና ዛሃበጠጎማ ብንይሽተይ ሾገር ከይኻ ተንፍሳ እጅ ዘርሰናይ ገጹ ሐቢጡ ርእሱ ሐቢጡ ዳቢስቱ ሐቢጡ አይኑ ሐቢጡ እዚ ሕማሚና ንብሎ ደለና ከነ አብ ኤርትራ ወሲድናሲ በቃ ክንፍውሶ ኢና ንብል ደለና ህዝብ ኤርትራ ክንፍውሶ ናብ ኤርትራ ወሲድና ክንፍውሶ ኢና ንብል ደለና ወዝዳሃ በጠገጽ ዝዳሃ በጽ ዳቢስታ እዝኑ ራእዮ ወይለ ሰብ እንዳቀተልካ ዶ ከምዚ ይንፋህ ይሰብ ሰብ ቀቲልካስ ሰብ እንዳዋረድካስ ሰብ እንዳናሸኻስ ናይ ሰብ እንዳሰርካስ ከምዚ ተሐጥር ታይ ባህላታ ከመ አይነ ሽፎ እንዲረክብ ደሎ ዝወድዚ ስለዚህ ህዋት አብ ጉቡ በጉቡ ከረከባለ ወይና ንብል ደለና ስለዚህ ታፕታፕ ግበሩ ታፕታፕ ግበር ያራዳ ልጅ ሎቅማጽ ወድ ለቅማጽ ሐሰማ ወድ ሐሰማ አጣጡ ይኻምሱ ናአልቱል አለካ እንባ ይገርመካ ኮይ ስለዚህ እዙ ወድዚ በሕግ ከተሐዛለው በሕግ ድተሐዘሉ ምክንያት ድማ ሐንሳብ ፋሽ ይዙ ነአይ ድማ 30,000 አሚጽኒ ህዝብ ኤርትራ 30,000 ንርሶታ 30,000 እሞ ሁሉ ገንዘብ ዘዋጡ ያ ክስታይ እቲ ኣብ ኤርትራ ኣቲ ኮሎ ኣብ ንዑልቶ ኮይን ነይሩ ታባ ታቤላ ዘለዋ ኢዋን ይሩፍት ቪዲዮ ምስክርነት ክትኮነካ ኤርትራ ከም ዝኣተዎ ማለት ትክክል ኩሉ ቲ ቪዲዮታት አንቶ ይዛረቡ ነሮምሲ እቲ ኤርትራ ክትኣቱ ከለኻብ ከምዚ ገይሩ ጭብጥ ገለ ብሎ ነሮም እሲ ኮነ ንህና ንብል ደለና ሰብ እዚ ቀዳም እንድህር ኣነ ንኣብነት ኣብ ካናዳ ኮይነ ብናይ ካናዳ ትራቨል ዶክመንት ኣብ ዝኾነ ሃገር ከይደ
كاودما إيرترا نهراتي عب إيرترا هم زلهم در تفليتو أما خلا يدترس تعسالم ناتي ورقة يمدحد قني زيجنة ندهر على كاجن كم دلايكا زيجا ناي كندا أخا عب ولا إيرترا يكون عب كل حاجة كتكيد تغليها يتنقو خايم سويسكا بيجيكا إيرترا عب كل حاجة كتكيد تغليها خايم دو يلوم ورقة دوها إذا خا سلستر وعتا جيزي خا إيرترا خيدو بمولو زي عب يوتيوب تريسل لها فيديوتات عدنا فرانكفرت يا مسيلا قلمل اندابله بمولو انا فلاش داونلود غيره ولا انت اريدو موزقول اب يوتيوب اب قلللوسي انت اريدو مترجم يبلون اوريدي قدم داونلود غيره سلازي چبطታት ናይ መርተ ሁሉ ሰብ ዝፈልጦይ ሁሉ ኣብዚ ዘሎ ኤርትራዊ ተሓቅ ፈልጦይ ነህና ንብል ደለና እዚ ስርዓት ማህወሩ ክህረም እንተ ኮይኑ እዚኦም ዘይፍትሃውያን ሰባት በለጸኛታት ዝኾኑ ሰባት ኣብ ቅድመ ህጊና ነቕርቦም ሸለል ምባል የለን ደህርጂ كيدكا داس هقدف كتمامو قندهر دليخا تردغاني نهناخا اندا هقينا نخيد بكا نجرسكا كمايا بخوم يفتح متس زخيل تتصبيناكم 35 عامت ابيرترا فتح كمتس سرعته هق خنقس عديتاتنا نابوتاتنا كنري عدنا خنعتو ايكالنان اسخاتكم كن كم دلايكم عدكم دعاتكم دغنا سبورت እንዳገበርኩም ነዚ ስርዓት ካው ሓሊፍኩም ድማ ኣብሊ እሌና ፈኸረን ዛቻን ፋሲስካ ተፈራራሃና ተቃዋማይ ትብለና አድግ ትብለና ድላይካ ትጸርፈና በዚኻ ኸድካ ነዚ ስርዓት ትድግፎ ስለዚህ ነህናኻ መሰል ናይ ስደተኛ ኸማናይ ተኸበረናን ዘሎ ኢልና ክንከሰካይና ቻው ባዓኻም ጭና ካለና ومثلنا كم سدتنيا همان كوينا كنبر أي كعلنا ناب سدت أفقدوا بوتانا متسو هقدفاويان يشجعون الله كأن خان عايز هقدف معور كوينو زلوا دما زرسنا يو جنزب هيزو يخيدنا بيرترا نايس اللي دوكيمنت هيزو خيديو بخومي بوزات سواك بانتيتات جنزب ترنيفو كابسويز دخيدلو سيو بايزو نسيو نسيو 10 ጊዜ ነው ኤርትራ ዝመላለስ ደሎ ናይ ስለላን ካለ ነገራት ይዝገብር ከይዱ ተመኺሩ ይድመጽ አነብለኩም አለሁ በሐቂ ወረቀት ጽፎም ሰሃብ ወይ ዘንብብ that's all አንተ ገብር አይከልኒ ህደፍ ካቱ ፈልጦ ይኹም ተጠቂሞም ያው ዝድሩ ይኻ ናይ በሐቂ በቃ ከምዚ ተራሻው እንዳለ ነዳጅ አንተን አርገዮኒ እዛው እንዳለ ድምጹን ብቻ አሰማው ምን እንዳለ አብዚ ከሰምዑ ደሌም አለው ታህቲ يا يا خسمعكم نهيت انا نو كسم علو ازس كغرمك غرم قريصو دي فلسي فاسيس فلصكم يبل نعل طراطي بصباص ازسي سرغفو زرسلاي بون فلي هادو دبرو كو شفون تاكيبن كو هايله سلاسي زقبر انستي نا إساياس سئل اندا راياسي زوترن هجي نمن الدين زين قربعات دقدو قربعات سبز مصين برور ادبلا نمني وا دروزات هي دروزات جف تقلد يبلن اكدالنا كلته كالسي ببع عينتو غير اندخدا نورامات سلازي ازين كنغركا كم بزيوم عينت سبات زدغفو كلته ناي صقامጫማ يمزين مبزحتو وا سراي بينا اسكحافا بلو ودزا أدري هاري نمن نعم بمدعي كتك كم سكاو دامر المرة غيرا أبسيلك ستيك أنت أدري بجهد بينا اسكحافا بلو رباني تطاني كانت العلل داري أنا تقري باني راسي تقبر على بزا أنت ودي شو حتى خدع لا عايز بفاس كتك اي لا عايز بفاس السخا بزي حركة حراديها مجنان بامبلا اما عبقوركا 30 كتولكا ابا فنجاها هذه كسوق بزي كتسقوريها بزي ود حرام بزي كافصفصك ادي تريد الحظ عيد مليو زلو بمعقوركا خيديو انا ود قرماي اللي صواداتك كنت فكر سبعيكم كان حلو እዚ ጥራይ ኮነ ብዙ ዘረባታቱን አለው ሚኪ ነካሎት ሰባቱን ኮሙ ጌሩ እንዳፈራረህ
دحان أبتا إرترا يراخبنا أب زي أسمرات بحال عدي تعطوا أنت هونكم قليلو دا فكر كمان علينا ندم بفتحدي مودلهم دلو نتوم تقامتي እስኻትኩም ሲ መን ስለ ዝኾንኩም ይኹም ገለይሉ ብጣዕሚ በቃ እንደለይቲ ፍት ብጣዕሚ ክስታይ ድገብሮ እንደሎ ብጣዕሚ ደንቋሽሾም በቃ አነስ ድገርመን ሲ በቃ ህግደፍ ሲ ዲክታቶራዊ ስርዓት ክንሱ እንደገና ኣብ ስደት ሲ ምንባር ገሊና አይደለ ክንቃለስ ከምዘይ ንኽእል ይገርና አይደለ ምክንያቱም በቃ ንሶም መሰል ገይሮሞ ንሰም አማጽነት ጉብላልነት ዲክታቶርነት በቃ ውልቀ መላኺ ምዃንሲ ኣብ ዓለም በቃ ህግ ገይሮሞ ስርዓተ ህግ ገይሮሞ ተረደጋኒ በቃ ህግ ገይሮሞ ኤርትራዊ ዝተናይቁ ከም ዝነብር ወላ ስዊዝ ይኹን ኣብ ኤውሮጳ ይኹን ክላ እንታይ ዲዩ ክገብር እዚ ነህና ገለ እንዳበሉስ ግልጽ ብሜዳ ይዛረቡ በቃ እሞኸ ስዊሲ ሰብአዊነትካ ኣኽቢራ ተረደጋኒ ኣብዛ ዓዲ ከም ድላይካ ብናጽነትካ ኸቢርካ ስርዓተ ህግ ተኸቲልካ ኪዲላ ወረቀት ሂባትካ ክንሱ ነቲ ነገራት ገዲፍካ ንኻሎት ሰባት ከተንቋሽ እሞ ብስድራ ቤቶም ክትፈራረ ንፈልጠክኒና ጓል ገለ ከምዚ ዓዲ ንፈልጠኪና ኣይትርሲ ዓዲ ካበይ ከም ዘላ ንፈልጣይና ገለ እንዳበለስ ነቶም ተቃውምትስ የፈራረሆም በቃ እዚ ኸ ናይ ግድን ሪፖርት ግበራሎ ባይ ዘ ወይ ኣብዚ ትጽሕፉ ደለኹም ሓሰማ ኢኹም ፈልጠኩም ያነ ሕጂ ከም ደቆ ኣኮሎ ግዛይ ኮይንኩም ትጽሕፉ ደለኹም እዚ ኮነን ካብ ደገዛውታ ዝመፀት ሓመም ኣፈልጤ ስለዚ ንግጥመከኒና ሓሰማ ኣብ ጎን ንሱኹና ኣብ ጎን ዝወዲ ዝኹና ሃራይዶ ንፈልጠኩም ኢና ኣብዚ ተጻሓፍካ ከም ኣኮሎ ግዛይ መጠን መሲልካ ትጽሕፍ እንድሕር ኮይንካ ኣይንሰማዓካኒና ንመነ ዲኻ ኣነ እኮ ፈልጠኩም ኣነ ብጣዕሚ እኮ ይድገር እዚኦም ደና ቁርስ ሰብ ከታልሉ ደቂ ኣኮሎ ግዛይ እነኢለካ ኣብዚ ደይሞም ኣለው ርእቶኦም ድማ ሰሚዕናዮ ኣለና ተወድያ ካልእ ፀሓፍ እነኢለካ ሪኢኻ ራይ ምስተፀረፋ ራእይን ይወፃሎ ራይዎን ሃማጭ ደድ ትብል ጀሚሩ by the way ሚካሃወይ ከነግረካ እዚያ ኩልኹም እዚ it's about justice እዚ ብዛባ ፍትህ ይበቃ ንህና ሲተዓሚጽና ኢና ኩሉና ኤሪትራ ተረዲኹምኒ ህዝቢ ኤርትራ ኣብ ስቃይ ዘሎ በቃ ተዓሚጽና ኢና ዘለና እዚኦም ዓመጽ ድማ ኣብ ደገ ኮይኖም ብገንዘብ ህዝቢ ኤርትራ ብደም ህዝቢ ኤርትራ ኮፊሎም ድላይም ገብሩለው ክራር ሂዞም ይደርፉልና ኣለው ተረዲኹምኒ ከማይም ድገብሩ ኣሽቃል አልዮም እዚኦም ተበለጽቲ በቃ ተበለጽቲዮም በቃ ብለጹልካዮም ዘለው እዚ ቃልሲ ክእወት እንተኮይኑ ነዚኦም ኢና ክነጽርዮም ኣብ ቅድመ ህጊ ዘርሰና እንደህራ ሰንቢድና ኣብለኩም ኣለኹ ኩላ ሰጢላ ክትከይዳ ኩላ ተረዳኻኒ ኣብ ስዊዝ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ጀርመን ኣብ ሽዊድን ኣብ ኖርዌይ ኣብ ኩላ ዘላ ሰጢላ ክትከይዳ ሾ ከምዚ ናይ ማሕውር ናይቲ ስርዓት ምዃን ሰዓቤናቱ ቀሊል ሰዓቤናት ኣይኮነን ስለዚ ንህና በቲ ዝግባዓና ኣነ ከም ትፈልጥዎ ካብዚ ካብ ሃገረ ካናዳ ነቂለ እቲ ዝግባዕ ኩሉ ህግን ስርዓትን ተኸቲለ ክስታት ምስርት ኣለኹ ኣብ ስዊዝ ደለኹም ሰባት ድማ ኣብ ምስተራኸብናኻ ዝበለጸ ብህብረትካ ኩላትኩም ነናትኩም ቃል እንዳሃብኩም ብፍላይ ግዳይ ዝኾንኩም በዚ ስርዓት ቤተሰብኩም ዘእሰረልኩም ሰባት ብዙሓት ኣለኹም ኣብ ስዊዝ ትነብሩ ብውሽጢ ዝጻሕፍኩም ኣለይ ጽሒፍኩም ሰኒድኩም ብሓንሳብ ብህብረት ኮይና ናብቲ ዝምልከቱ ኣካል ወረቐት ክነእቱ ኢና ናተይ ጥራይ ኣይኮነን ኣሽሓት ኤርትራውያን ኣለው ግዳይ ናይዚ ስርዓት ዝኾኑ ግዳይ ናይ ዘርሰናይ ዝኾኑ ዘር መርገም ተረዲኹምኒ ንገንዘብ ኢሉ ንህዝቡ የህሊፉ ድሸጠ that's all ሳይ ክብል ዝደሊ ስለዚ ፈርሙ እዚ ዘርሰናይ ማለት እኮ ይሁዳ ማለት እኮ ሉቅማጽ ሰራቅ ንሰናቲን ክብል ሕዋት ሕሊፉ ዝሃበ ሰብ ቆይ ብራቮ ስለዚ በዚ ሉቅማጽ እዚ ማንም ለካለኹ ንዑ ዝድግፎ ንዑ ዝከላኸሉ ወደ ኣኮሎ ግዛይ የለም ለካለኹ ሉቅማጽ ወደ ኣኮሎ ግዛይ የለን ኣነ እንተ ሉቅሚ ይጸብ ለካለኹ ኣቦይን ኣድየን ሕሊፎም ይሁብኒ ሉቅሙጽና ኣብ ኣኮሎ ግዛይ ኣይሰርሕን እዩ ስለዚ በዚ ኻይት ስከፍ እቶም ቀዳሞት ፈረምቲ ኣኮሎ ግዛይም በዚ ብዝኮኑ ወንት ጽሑፍ ዘለውኻ ናትና ኣይኮኑን ካባና ኣይኮኑን ስለዚ እዚያ ቀጽለላ ብዙሓት ንዓኻ ክስዕቡኻ እዮም ብዙሓት ምሁራት ክድግፉኻ እዮም ብዙሓት ፈረምትኻ ኣብ ድሕሪኻ ኣለና ስለዚ በዚ ኣይትሰከፍ ኣጆኻ በርትዕ ኩሎም ቶም ደቂ ኣኮሎ ግዛይካ ኣብለካ ኣለኹ ጽባሕ
صباح ريا يا ميكي أزازمك أزلنا كله ماس ميدا كلها أنا أقول جزاي أقول نغاين أزلنا تضيف بالكاب أكون جزاي يا كلها أنا أقول جزاي أقول أنا تاريخ ودو الفوت فل تاريخه ميكي تاريخ ودو الفوت فل تاريخه نودو الفو أقول جزاي شفيتو أبا حدا برخان هزبي زفرارح زنبرة شفته ولدو حليفه ميم هيبامو أبا أقول جزاي كا تي نحن حجي بقى كله جزاي زي كنا بفتحي بقى كله جزاي نبقى أورجع قال ما نخط قوي ولا زي كنا تي حسب يا برافو نزي أبجيسكم وزلهم حسابات نحدا زي فتح حوسب بقى تي زقبو مقطعات غوصر قبوي سلازي جدا ودا كله جزاي سلازو خنا قال زي كنا نحن ركع كله جزاي فتح حويان سلازو خنا أطرحينا نتي حما أزقبر سب ولا أب قد اتوه نحجزك ندقفوكم مالتي سلازي إذا سبزي كدعي نتوم مقالستو تزارب ندابل عشلات قول عدك 15 أبسوي زاتو هسانات بقى أبزي تدلي نايتين قلن ندامصه بقى تزاربو ندابل صقومكم شجركم نغوريلو أبز بصح بقى أبسحيو أمونغو أبزرمو أما أخل قولقول أبسهرة قديفوهم كيدو تردي خاني إذا سبزي حدا خبطهم قدامو كدع سي بقى مشاولو بقى نايزي فولي أمو داتو سميما من يوم قتلوتهم هكدف يا برافو يا أتي ما يمالا سالة موداتو مطفي وبعلو كبلي مالتي تردي خاني حفشاو تزقبرو زولسي أي كتقمني جن أبز متي بقى حبرتسب بمصرف ذا حج تقروا زلهم بطعمي أفريحته زلا بطعمي أبعل سويسكا مز حج زلت صلات نايجي سدتنيا برافو اليوم زلزلوا حنت ليتونا يحضرونهم بتزقبرو تقبرات فيديوهات ناي بصحت سب أرنيفكم نزل سبزي عبد زفرن بقى كله قصقصوا طرح امبر كن كلكم قبرينا كن ولاتي شير زبال شير نابلنا يس عبد زبصح خطبصحوا لكم مالتي يا ازي حنا ناي جون بلاك كتفدل لك اودع كله غزاي قلص غير خنغرك انا حنا ناي جون بلاك سي نتيوم اكيبو دفرمه قداماي زي قلص غير خنغركم نزد ماسخم كتبقلوا لكم قلص غيرنا فرم بقى علق مفرامي كالاي تبال كان ገንዘብ ዶ ገለ ይኮነ መፈራሚ በቃ እዚ ሰብዚ አብ ሕጊ ጠጠው ክብል በቃ ተወዲያ እዚ ግበሩ አሕዋት እዚ እንድሕር ዚ ገይርካ ሳክቲኻ ስለዚ ኩላሃ ተአኪምካ ኩሎግዛይካ ሰራይኻ ብፍላይ ክልትኹም ወረዳ ብፍላይ እዚኦም ክልተ ክሰርሕሉ ኣለኩም በቃ ኣለቅ ክልትኹም ዋላትዮም ደቀ ሰራይ ኣብዛ ጉዳይ እዚ ኩላሃ ካብዚያ ተሳተፍ የስ እዚ ሌባ لقማጽ መደናገሪ ኣብ ስዊዝ ኮፍ ፊሉ ተረዲኩም አሎ ሰብ ደእሰረ ቆልኡት ከማን 2016 ከም ሰብኣይ ክቃለሰሉ ኣው ኸይዱ ሓንቲ ከይገበረ ደርፍ ደሪፉ ተዛረቢሉ ንካሎ ታረኪሱ እሱም ድሕሪ ተመሊሱ ከምዚ ኩፉእ ግብሪ የለን ወረገ አይኑ ግብ ትበል አይኑ ግብ ትበል ህግደፍም ገዚኦም ሉ ዚያዳ ቢስታዚያ እዋ ጡረታ ይወሪስዋ ወረገ ካብ ናይ ፊሊጶስ ዝነበረት ያዚያዳ ቢስታይሎማ ዳህራይ ካለታ ሚካው ወይ ጽና ሞንጎ ካኻቱ ካለ ካንታይ ክብለኩም ደሊልኹም መስለኩም ብሽመይ ከምዚ ፌክ ኤአይ ገሮም ጎፋንድሚ ከፊቱ ገለመለይሎም ይገብሩለውሞ ገንዘብኩም ተጠንቀቁ ዝተከፈተ ጎፋንድሚ የለን አነ ኩሉ ትወጻይታት ካብ ጅባይ ሊሽፈኖ ሽግር የብለይን ሓገዙን አይድለይንኒው ስለዚ ፕሊዝ ገንዘብኩም አክቡ بشمزي كيس تبعيلو زتخفت زخون عينت نهاجز جروب يلن GoFundMe يلن جنزب عيهات تكون حراي هجدف شيت عراهم دليو اجي GoFundMe دليو جلملا خطبلو تخليهم عيدلن زخون نو يوني GoFundMe دلي قالي تبل عقداس تقوين نزر سناي ابزا حنا ناي جون بلاك اب مفلايسي زغبر كنغبرينا از غدف وسب بزح قبلك اندحر نسغانا عدن بحقي نو عقدي ما تغبروا مسلك ودا ابوي كفو قدم حجنا كفامبليت غيرهم زي غبر كاي غيرو قبليهم نسغا طرح نتحق تختيلكا يا ناس منيخا عيقدسني نعي يا ناس تاي تغبر نيركا حجي تاي تغبر الله خاي زغدسني قدم حجي ابي نيركا منيخا يكونن اب حجنا حدا سب كقربه الكا تمصيخا سبسي نمنتاي خاب حق زفرح يا ناس تاي تقبر نيركا قدم حجينا قداي يكونن قبل ندحر نيركا مصيام يخصصخا خمتي تخصص زلخا قداينا يكونن سو كن يا ناس بقى نز سبزي اب حق خقربه يتلكا نحنا ابغون خلنا نحدا قبلنيا سراغ متاله لزي كدع نايزي فولي بقى نايزي سي
كلاي كمان يقولون بقى سبس يخدع موجن بقى نايزي أنا موداتو خمس بالكومي بقى كابتسو وين بعلم ولا عاد تزقبرو زلو إسياس كمان خمس ناي بعد زرسنا عينه سبعة يفوتني حكي برافو አይፈቱኒ ከገርመካ አይፈቱኒ ከደኩለ ታጉድ ጓዱ ሸውዓቶ ማዓመቆት ወይ ግን ዝገብሮ ዘሎ ኣብዚ ኣብ ስዊዝ ኮይኑ ዝኸዶ ዘሎ ከይዲ ሙብሉእ በቃ ዝክትዕወተሉ ምዃንካ ርግፀኛ ናቲና ፈሪሒ ዘሎ ሪዒድሎ ማዓንቲ በቃ ዝገብሮ ጠፊዎ በጃኹም ሓጉዝኒ ከምቲ በቃ ዝገብሮ ይጠፊዎ ዘሎ ሓፈሻዊ በቃ ናብ ዝኣትዎ ጠፊዎ ኣብ ስዊዝ ካ ብጣዕሚ ስደተኛታት እዮም ፀሊኦም ዘለዉ በቃ ኣይኮነን ዘር ሰናይ ከዳዕሲ ነቶም ቁናዓት በቃ ሰሪሖም ክነብሩ ዝደልዩ ማለት ተሻኮ ይተደውሉልኝ ካብ ኣስመራ ሓግዝኒ ገለ ይዝብዘለ ማለት እዩ ተሻ ተዛረብዎ ገለ በጃኹም ገለ መለ እንዳበለሲ በቃ ካብ ኣስመራ እስክል ተሻ ተደውሉልኝ በቃ ባኸላ ተረዳትኒ ታኩነታ ተረዳኸኒ በቃ انا ኢለው ወይ ወንዲ ዛት ወንዲ ጠፊዎ በቃ ጠቅላላ ዘለ አይ ትሬንድ ይኸዘልካ ገጽን ገሉን በቃ ቀድር ምድሪ ላይፍ ካ አትጀምሩ ሸታት ዝነበረ ኤምባሲ ሲዩዜ ፓርቲ ነው ተሸርሽሪ ቆይ በቃ ቀድር ምድሪ ስርሑ ገዲፊ መስለኒ በቃ ተሸርሽሪ ቀድር ካ አትጀምሩ ቀድሪ በቃ ቀድር ምድሪ ላይፍ ካ አትጀምሩ شرشير كاي بقى بتاعي شرشير كاي هو تدمص ما غابزنا اتا دمصي هو نافق والو او خلي خاص معيو تا دمصي تو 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 كمان غير بوست غير هي هو اساس اتا زينا تا دمص على تردي خان بوزي شرشير تردي خان بتعمي شرشيرك يا شرشيري بدا دمصي بقى زيا دغومني دغاغيم كا دغومني غازيا ولا درس سامي بس الباري كان يتمطال انت هذا مسيل كايوني ناي وانت دي اكوزيا بوليس الارم كهرمر كاخله بخاله تابد حرقه كحزكا كله امبناي انتظر يخلق لك اخو يا وانت هذا لبته فيه بقى بوليس لحزوه زلو وين تسمعوا بقى بزا قصاد زحنا زلو مزيلو لبته فيه بتعمي سنباده غير قالوا لك هيدي قسني زلو غير مكا دوري يزم على يدري منالو دادي لله تحت يرينا لسغا هجي هيدي قسني غير فطرح እንደገና በተፈጥሮ خفرمعاتي هو دون انديو دوني حانت قالك قبره خيدو هولاندسي فقي امو نيرون برجينا حمد تصبي ما بساتاتي من بعد ناي باحكي بزيا فقي اموسي زرسنا يتطو تبلكوس تاي تافقا خطرقدي خططويل كان حدا معلتي لبس زي عمن كي تسألو كاي فرحيو يا لبس زي عمنا هذا هو زي يعني تزقبر كتقبر لك ولا مالتك زكالك خطفتنا لك زرسنا اب تحتي تاي بالا بتحتي حقاتي تري انا خموت قلمه عيمون يلني قمت دسو حماق ضحك تصريبو بقى تصري له كعره له ግን መቃ ካብቲ ተገባራቱ ሲ بفنا بعد زرسنا اندحر اسير كايوم تتحيز كايوم تحت حق تاتي كايوم اتا خاله ابزلا ጭራ ምራም ናይ አባላት ህግደፍ ጸጋዓ ክትሕዝያ ኩላ بعد زرسناي بقى حجي لؤخات تم قندي مس بعل اول كوينم سرح زلو يا نزيوم ايدم بقى እቲ ማሓወር ምብታኽ ጥራሕ ይዘገድሰና ንሕና ኣብ ዲያስፖራ ከመይ ጌርካ ኢዶም እግሮም ተትሕዞም ከም በዓል ዘርሰናይ ዝበሉ መምሃሪ ትገብሮም ካልእ ትረፍ ተማሂሩ ክወፅእ ኣብ ስዊዝ ሓንሳብ ኣብ ስጅን ተኣቲኻ ኣኺልካ ወረቐትካ ኣብ ኣኸላ ዲስትሮይድ እያ ትኸውን ሰብዝኻ ንብረተይ ክሸይጥ እየ ገለብል ነይሩ ወላ ሓንቲ ንብረት የብሉን ጠፋሽ ንብረተይ ሸይጥ ከማጎት የገልብ ነይሩ زلوا النبرات يقولوا ولا قال يقولوا ساكسي المناورة حاجة عقل ماشي قفار من حقزين خبري نبرات على النبل تقمتي لغا نبراتك شيء تقبل حانت دمولاتو مكسب عركي حانت دمولاتو انت وين فين هو ገንዘብ مش هو له بገንዘብ هو له نو حانت دمولاتو مساي مستبعسس نتا دمو بأمن غيرو حريموا እሱ ተረዲካለ مساي مستبعسه ملسن زين ገንዘብ مسولكو مالتي الثاني هلو هذا ميكي تنسالاسا قال قرقيرو عنده هلو خون اي ميكي انت نزي وزام زبحال ودي با ميت كنت شايدو اندا شوفون غزي لنبرتينا لسه ميكي نزي وزام زبحال ميت غبرو نحنا شير كنقبر بقى سو يلو كوبي بيست غبرو يا مانيزي وزام دبلا
ወዛም ኤርትራ ዝብል ወዛም ገለመለ ድብል ክላስ አምቼ ኮይ እዚ አምቼ ማን አምቼ ኮይ ወዛም ኤርትራ ድብል ወዲ አምቼ ክንሱሲ ሁሉ ኤርትራ ይፈልጣል او عمچه እንዲሁ ኤርትራ ይፈልጣኒው እጂ እንታይ ገይሩ መስለካ በኬንያ በገለ ገይሩ ሃዲሙ ነህና ኤርትራ እንዳተጠረዝና ንሱ ንኬንያ ሃዲሙ ቡጌሩ ሾን ደገመጪ አብዛ ሄጂ በቃ ኤርትራ ይፈልጣኒው ወዛም ኤርትራዊ በቃ ትሪያው አነ ድማ ጻፉሲ በጣም እኮ ገሪም ወዛም ይሉ ይጻሐፋን ነው ወዛም ኤርትራዊ እንታ ወዛለው ሀገርና ያኸ በየማን ብጸጋም ካርታ አፍሪካ ዝመስል ማዲያ ዘለዋ ይገርመካይ ወዛም ይሉ ካናና ነገርና ሰዓይ ኮይ በጃኻ አዴታትና ትሪዮምሲ አብ ዩጋንዳ ካምፓላ ሬኻላ ካብ አፍሪካስ ደኻ ሀገር ያ ወላታ ካምፓላት መነባብሮሲ ክሰቦ አዴታት ኤሪትራሲ አብ እንዳ ገብርኤል ዝባሃል ቤተክርስቲያንና ኤርትራውያን አሉስ አውስ አባፍ ደገስ ህምባሻ እንጀራ ገለመለ ሽቅጣ በቃ ኩፊለንሲ ደቀንከ ደቆም ዝተሰው ገለመለ ገሊዮም ካ በቃ ወዶም ደቆም ተሰዲዶም መጨምሲ አብ ዩጋንዳ ንደቆም ክሪዩ መጨም ቡጌሮም ተርፎ ያ ዩጋንዳ አይመለሱን ያ ኤልሳ خሳ ኻይብል ነሪ ዚያኻ ሕዛኻ ንገራኻ ንኤልሱ كلا خسان ኤልሳ ገለብል ነሪ ዚያኻ ማይኑ خسان ኤልሳ ገለብል ነሪ ዚያኻ ፈንጠርጠር ብል ነሪ ኤልሳ خሳ ገለብል ዒሎ ማንድ بزايد بودي زخونه بقى لبوك አይጠፊው ዛረበ ይፈልጥን ይለው ማዓንተ በቃ መጽልልኩም ነኤልሳ ጭሩምሲ መንግስት ኤርትራ ዝባሃል እዚ ስርዓት ህግደፍ ዝባሃል ከማን ክንደ ነገር ፈቲኖ ሓንቲ ገብራ አይክልኒ خسا ይብል ነር ዝራ በቃ خسا ገለገለ ነር ከነግረካ ሚካ አርከ አብዛ አዲ አምባሳደር ኤርትራ እንታይ ደባ አብ ካናዳ አብዚ ዝነብሩሉ አዲ አብ ኦታዋ بميستر ገንዘብ ያክቡ ነሮም ክልተ ኻሚቲ ኤልሳ ጭሩም ሁሉ ሰዲዳ ሁሉ ነገር ሰኒዳ ፓርላሜንት ናይ ካናዳ የትያ አውሽቲ 48 ሰዓት ካብዛ አዲ አጠሪዛቶ ካብዛ አዲ ዘሎ አምባሳደር ኤምባሲው ማጨም ወጨም ኤምባሲ የብሎም እኮ ካብዛ አዲ የብሎም ኤምባሲ የብል ካናዳ ጠሪዛቶም ያ ሰውጊጋቶም ያ ኤምባሲ የብሎም ኮንሱል አለዋም ኮንሱል ካ ክፍለ ሀበሬታዩ ናይ ዲፕሎማሲ ስራ ይሰሩኒያም በቃ ዝሆነ ሰባብዚ ወኪል ክሆን ኸሊ ታሲራ ዘህድስ ገለመለ ቆሙታት አይታ ሐዋላ ገንዘብ ያለ በክቡቡ ናይ ሐዋላ ገንዘብ ገለ خلተ ኻሚቲ ብኻሽ ሐዋላ ገንዘብ ገለ አስመራ ከተህውል ተደሊኻ ወኸድካ ተህውል ገለመለ አው በቃ ኩሉ በቃ ሓራጣ ገለመለ ሲልካ በቃ ሓራጣ خلተ ኻሚቲ ማብዙ ክቡዱ بايزوي لما عندي بقى ادنجيصني انا مشالو سبسي بقى بزاعتو طفيو خمزه وخاريا بقى لبو طفيو اتا فورك خد انت خد انصار نايك سايز غوسغوز زلو نا اسمع بورشتو هايوي اوكي نتصر يلغل بقى ساكت زيل سايز عرب نيرو دي اسو على تركاكيبات اللي اندياتا غداي ترديكم على حوات تكسيسو سي اجبو كان اندو ترديكم على برقي مساي برق وداي كوسوسات كلهم كبوين بحدا كوسوسات كبوين مجابيا كفترة بعده هو كما يا مجابيا كوسوسات كبلو عيام كوادا أفوركسي بقى دامي سوري لوني يوني بقى أنتي مهم زدي قاتي مجلة ملي لوني بقى زي مسنا تسقط قبل دلينيرو بزانا مونيكا لا تادي تسقط لخصاص مونيكا سمعته إذا كله موني قال الزبلاز نبرس عدي تعرف قال نعيد أنت جراتني مونيكا أبكلم ماني شو أواريدات بوبا أنت هب مع كوركادو تكبر أبطلي أنا أقفيهم كا ودعبه ما دو قال ندعبه زغلو وارداتو زغلو عموري ندعبه لاسي وايز جبرتو كبرته وشه اسخا بجنزب كي بعدنا جزيب لا نيرو بجنزب كي شراب لله بعدنا جزيب لا نيرو هجي خان نزر سناي كاشو عندي سديدلو مستسعرها هجي ناوانا خمت كوم يا بور دعز صابير تران دحر كيدوسي انت خوني است نقمت اسكحوات
ገዛሩና ለኔም ዝብል ደርፍ ይድረፍ አሁን ይድረፈው ከዛሩና ለኔም ለኪሞ ምን አንበርከ ለኪሞ ምን አከም እንዳበልሁ ለኪሞ ምን ዝብል ደርፍ ይድረፍ ባይዘወይ ህግደፍ ጠርጢሮ ሞለው የም ስልያናይ ተቃውምት ከይከውን ኢሎም ጠርጢሮ ሞለው የም ካብ ምንጭታት ካብ ውሽጥ ከም ሰማዕናዮ ሳልሳይ ጊዜ ሕጂ አይከይድኒ ምክንያቱ እዚ በቃ ንህይወቱ ሪስክ ወሲድ ስለይ ዛአት ዝወፅ ዘሎ ገለ ኢሎም ጠርጢሮም እዮም ተረዲኻኒ እሱ ጥራይ ደይኮነ ሕጂ በቃ ግምጥል ኢሉ ናብ ተቃዋማይ ክመፅ እንዲሁ ብዙ ሆነ ይኹን አጋጣሚ ሾ ጊዜኻ እቶም ደንበ ተቃውምትኻ ፅቡቅ ገይሮም ከዓ ክፈልጥዎ ኣለዎም ተረዲኹምኒ ሕጂ ኣነ ህግደፍ ከምዚ እንዲኦም ደይመሰሉኒ ዎ ምስ ህዝብኻ ተሓይሽ ገለመለ ኢሉ ክመፅ እዩ ናብ ደንበ ተቃዋምቲ ምእንቲ ከይጥረዝ ሕግዝዎን እዮም ሕጂ ጎፋ ወንድሚ ኣዋፅለይ ክብል ዓቁምለኒ ይብል ግንጥል ኢልካ ፀኒሕስ ንብረተይ ክሸይጥ እየ ከዓ ትብል ከኣመር ሓንቲ ጠፊሻ ደላ ወዲሲ ተሃልያቶ መኪና ትህልዎ ትኸውን ካብ ንብረተይ ክሸይጥ እየ ገለ ፈሪሕኒ ከዊፉ ኳ በቃ ኣብዛ እትወጠፊዎ እንታይ ክዛረብ ደለ ዓቅሊ ፀቢቦ ኣነም ብጣዕሚ በቃ ምሻለካ እቲ ናይ ካልእ ሰብ ቃንዛ ንዕኡ ዘይስምዖ ዝነበረ ሎሚ በቃ ነብሱ ምስ መፀቶ በቃ ኤልሳ ክኸሳዮ ንኤልሳ እንታይ ክኸሳስ እንታይ ዓቕሚ ኣለዎ ንኤልሳ ክኸሳስ ዝብል ልቡ ጠፊዎ ግን ዝዛረቦ ይፈልጥኒ እንታይ ገይራቶ ኤልሳ እንታይ ዝገበረት እያ ኤልሳ ሳክት በቃ ዓቅሊ ፅበት በቃ ንስ ሓጊዛቶ ትኸውን ወላ ገለ እንታይ ዲመሲልካ እስኻ ድማ ታደወል እንዲኻ ኣሰንቢልካ ናይ ወንትድ እሳ ብጣዕሚ እያ ተሰንብለካ ህዝቢ ኤርትራ ጥይት ይለሚዱ እስኻ ድማ ነዚያ ክላሲካል ምስ ገበርካሉ ኦርኬስትሬትድ ዶ ኮይናታ ጉዳይ ድገማ እስከ ንሳ ድገማ ታዲያ ወንትድ እስከ ድገማ እስከ ወንትድ ዘርሰናይ ዝተባሃለ እዚ ዘርጊ እዚ ርጉም ሰብኣይ ወንትድ ንዝዝረኸበ 10,000 ዶላር ስልማት ኣለዎ ግደፎ ሽኳር ያላትን ንኸይብል ዳዕራይ ኖ እዚ ዳ ኣብ ሕጊ በቃ ኣነ ዘርእሰናይ ኣብ ሕጊ በቃ ማለተይ ኣብ ሕጊ ወሪዱ ተርየዮ በቃ ተቐፅዒ ግደፎም ከም ናይ በዓል ጀንበራት ብጅግንነቶም ተኣሲሮም ሰብኣይ ይእሰር ይፍታሕ ግን ሓደ ሰበይታይ ኮይንካ ተኣሲርካ ክትወፅእ ከለኻ ይትዝኸፈ በቃ ውርደት እዚ ክልተ ግዜ ተራእዩ በቃ ያ ሰብኣይ ኣመት ኮሉ ጽኑዕ ክኾን ኣለዎ ካብቲ ዝደልዮ ሓሳብሲ በቃ ምሻለካ በቃ ሰብኣይ ሰብኣይ ዘብሎ ነገር በቃ ኣብቲ ዘኣምነሉ ድሉ ናብዝን ዝብል ግንሲ እዚ ሙሽሙሽ እዚ ናይዚ በቃ መወዳእቱ ብህግደፍ ክዛዘም ንሕና ኣብ ኮሚታት ከምዚ ከማን ኣይንኣትወሉን ኢና በቲ ዝገብሮ ዘሎ ሓደ ሰባት እንታይ ይብሉ መስለካ ሰብኣይ ዶ ከስስ ገለብሉ ሰብኣይ ዳ ሞጊቱ ይስዕር እምበር ስርዓተ ህጊ የንግስ እምበር ከምቲ እሱ ከምቲ ሰበይቲ ክንፃረፍ ዶ ንብል ኢና ሙሉ መዓልቲ ባይዘወይ በዚ ኣጋጣሚ ዮኒ ቃላት ከምዚ ማስ ሜድያ ስለትጥቀም እጂ ሰብ ክሕልወካ እንታይ ትዛረብ ማለተይ ጥናዕኻ ኣነ ምምካር ኣድሊካ ኣይኮነን ግን ሓፈሻዊ በቃ ምሻሎ ትዛረቦሲ በቃ እንታይ ዝበሃል በቃ መጠኑ ዝሓለዎ ክኾን ኣሎ ኩሉ ግዜ ይፀርፉ ሃምሽ ያው ሆኖ ማለት ተዘካ ኣነ ኣብነት እጂ ከምዚ ናትካ ቲፎዞ መሲሉ መፂድ ገለ ማኖ ክትሕዝ ክኽእል እዮም ተረዲኻኒ ሕጂ ስኻ ንዖም ክትፀርፍ ኢልካ ሕብረተሰብ ትልክም ወይ ገለ ኣብ ከምዚ ኣድልየካኒ ምክንያቱ ሕጂ ናምንታይ ኣቲሱ በቃ ንዕኡ ከዓ ፔቲሽን ክነዳሉ ኢና ፈርሙላ ገለመለ ጀሚሩ በቃ ዓቕሊ ፅበት እዩ ሰብኣይ ተኮይኑ ኣነ ዝገበርክዎ ገበን የብለይን መፂኻ ክሰሰን ንምበለ ግን እሱ ዝብል ዘሎ በቃ ግብረ መልሲ ክህብ ኣነ እውን ክኸስስ እየ ተኸስኑ ተኮይንኩም ምክንያቱ ንዑያ ክትከፎ ስኻ ዝገበርካዮ ገበን የብልካ ንሱ ግን ቃላቱ ባዕሉ ኣብዚ ማስ ሜድያ ዝተዛረቦ ጥራሕ ይደፍዎ ሞ ናይ ብዙሓት ሰባት ኣሎ በቃ ኣብ ኤርትራ ከይዲ ዝገብሮ ዝነበረ ክንደይ ስድራታት ኣሲሩ ይመፅእ ኣብኡ ካልእ እንታይ ይገብር ገለ ንፈልጦ ኢና ተረዲእኻኒ ይበፅሓና ይኹሉ ካብ ውሽጢ ሲ ክሳብ ከምዚ ናይ ወዲ መን እዩ ዝበሃል እቲ ፈያር ስኑ ምስኡ ከይዱ ህዝብና ኣኪቡ ዘሳቀዮ ዝነበረ ተረዲእኻኒ ወዲ ባሻይ እቲ መሳርሕቱ ዝነበረ ያ ንሱ ከይዱ ህዝቢ በቃ ዓድታት እንዳኣከቡ ነቲ ሰብ ኣሳቀየሞ እዮም ንህዝብና ኣብ ህዝቢ ኤርትራ ናይ ዘርእሰናይ ከዓ ገዲፎ ዶቲ ወድቲ ንሱ ዳ ገይሮምሉ እንዲኦም ኣይሰማዕካ እንዲኻ እወይ እሞ የለኻ እንታይ ገይሮምሉ እንዲ ተጠላቂ ወሲድላ ኣብ ታሕቲ ሓሽሽ ሂቦሞ ሻዕብያ ርጉማት እንዲኦም መይቱ
ኖ حاشش سحيبهم منبر تارقم تسحيبهم سديدهم امو انت خوينو مالتي حجي انت لا دقيسو قال انت هزارب دلخ وي اسك محل حيدا تلو وزي عايز يتفلت صاحب بيجي نورا اي كاوري يا سلازلو عم كسيل كسمع حاجه كمان مستير اوطينا لنا باك خصمع يا كن حفشاو نايزر سنايكم نصبلنا نايزر انت يدفو እንደዚህ مرقم ناي تمولد يخون بيرو ودي اريزبل سكاي تزارب يا ودي اري تزارب با حساب كاغلص هزاربو go ahead bro تزارب من شو بكو انت تزارب بكو يزو دزي حقينو منيو ودي اري تزارب هو تزارب بكو اوكي من شو مستزاربوين ابز ما عاد سبسديتكم انديهم هجي اسكا كم بحد يسددوا حوات مبزحتكم لما سيدكم نايزيوم كستايل يا تو مسكي حسابهم كنسمع نحن نبل بلنا حدث موزيا كستاي ناي قدم دسدديم ازيوم حدشت اندحر كوينون كريو مينا برازر እዚ ጉዳይ እዚ ነዳድክ ወሃቦ ለዎ ቀሊል ነገር አይኮነን ህዝብ ኤርትራ ዘርሰናይ ናብ ንቡር ኤርትራ ከይዲ ከምናይ ቀደም አድያትኒ ሉሎ ስርዓተ ህግደፍ ድግፍ ይደሉ ይኺዳው በቃ ስደትና አናግደፈልና በቃ ፍራንክፈርት ይዝበላታ ታይ ከይልን ይር ሓደ ግዜ ምስከደቡ ፍራንክፈርት መስላላ ፍራንክፈርት ከይዲ አወል ዘይንሲ ኤርትራ ከመረኺያ መስወለሲ ወልድ ታይ ህቱስ ከበደሉ አለው ፍራንክፈርት ወይስ ዳውን እንጠይቀው አለው እንታን ተበደላ ካሚቱጻ هذا عين في تمت انت خزارب انت اوكي سلام ነው ሚኪ እንዴት ነህ እግዚአብሔር ይመስገን ሰላም አማን ነው አለን ምንድነው ይሄ ሰውዬ ምን ሁሉ ጊዜ የሚታርጉት ምናምን የሚለው ምንድነው ችግሩ እኔ አንተ ቤት የምመጣው እኮ አንተ ጋር ለመዝናናት ለመወያየት ነው እሱ የግል ችግር ካለበት በግል መገናኘት እንችላለን ምንድነው እኔ ሐሳቤን መግለጽ አልችልም እንዴ ታች የጻፈው ነገር የሚሳደብ ዝም በል እኔ ከሱ ጋር ላወራና ካንተ ጋር አወራለሁ ከሱ ጋር ላወራ መጀመሪያ ቆይ ምድር የተባባላችሁ ታች ስለጻፍክ ነው አይ ዶንት ኖ እኔ የጻፍከውን አላየሁትም ግን እሱ አይቶታል ምን ጽፈህ አዎ እንትን ያልኩት እኮ ይሄ ህጋዊ ነው ኤርትራ ነበርክ ምናምን የሚለውን ተወማ ችግር የለውም አይደል የጻፍከውን ተናገር ልክ እንደዚህ ሰራቂውን አንዴ የጻፍከውን ተናገር ታይታ ወንድሜ ወደለሁም ሲገንዘብ ክትረኹ ላይ ወንድሜ አብሮ አደገ ነው በደንብ ያቀኛል እኔ ለሚኪ ብነግረው ማንነቴን በደንብ ያቀኛል አንተ ዝም ብለህ ነጋገር ከሱ ሰማ ለኔም አብሮ አደገ ነው ነጋገር ምን ነው ምትጫጫው ቆይ እስቲ ደና አትንትራት በሉና እስቲ ቆይ አሁን ምንድነው ቆይ ምን ነው የሚያጣላችሁ ሁለታችሁ ኦኬ ሚኪ እንዴት ነው መሰለህ አንተ አሁን ሌባውን ሞሽላቃውን አታላዩን አጭበርባሪውን ይሄ ማንነቱን የካደ ምናምን ሁሉንም ያቀርብክ ተወቅሳለህ ትክክል አይ ላይክ ዩ በት ልክ እንደዛ ይሄ ጎን ጋር ያለው ብዙ ነገር አጭበርብሯልና እንደ አጭበርባሪ ነህ ሌባ ነህ ብሬን መልስ ማለት ምንድነው ወንጀሉ ኦኬ ክሰሰኝ በህግ እኮ ስለመጥቼ ደግሞ እኔ ጽፋለሁ ያለሁት ግን ሚት አርገው ምትለው ምንድነው አሁን የኛ ፕሮግራም ዛሬ ምን መሰለ አንድ ዘርሰና የሚባል የህግደፍ ባሪያ አለ የዘርሰና እኔም የህግደፍ ባሪያ ነኝ ባሪያ ኮንክ ደግሞ ወደ ባሪያ በቃ በስነ ስርዓት ነው ማዋራ የህግደፍ ባሪያ ዘርሰና ይዝባሃል ባሪያ ናይ ህግደፍ ንደቅ ፍትህ ዝደልዩ ሰባት ደቂ ኤርትራ እንዳፈራረህ አብ ሽግርን መኸራን እንዳወቀሰ ዝነብር ሰብዩ ንህና ድማ ንመንግስት ስዊዝ ንኸሶለና አብ ስዊዝ ካነ ኸይዳለና ሂጅ በቃ that's all እጅንታ ተጣባቀሉ ብዛቡ ሪቶለካዲ እኔ ወላሂ ሕጁን ተሆንካ ወይ ትግርኛ ተዛረብ ወይ አማርኛ ተዛረብ አን ሕውስ ተነግረካ ነና ታርስቲ ሲ ንሳያ ንዛረብ ወደለና ኣብ ርስቱኩም ተዛረቡ አና ይምልከተን እንድዛዑ በቃ ዘይ ምልከተካ አንተ ሆይኑ ንምታይ ሃሪኮታ አና ክትጽሕፍካ መሰለ ብለይ ማለት ዲ ብዛዕባ ኣብታሓቲ ኮሜንት ድጻሕፍካዮ ጽሁፍ እንታይ እዩ ነይሩ እዚ ትገብሮ ዘለኹም ገጢምና ካለና ጎፋንድሚ ክትከፍት ገንዘብ ክትበሊልካኒ كم أيقونن حكي بحكي أنا غيدلنا غوفاندم يدلني ناي فلايت تيكت هيدلني بشمي استخفت أنت اللود ما حسوتيو أيقونن جنزة وايدلني يخصو له سلازم تشجر كاسها
شجري مساخة نسخة تدناجر حزب إيرترا تدناجر فيديو خفت فيديو خفت فيديو خفت فيديو خفت فيديو خفت اسكن فيديو خفت نسخة غبنية فيديو خفت فيديو خفت حلو وفهمت ما خلنا وصلينا فهمت ما خلنا وصلينا أنا كقرب اليوم أجرب لا خمسة استجبروا عبدي من كتكم أبز حساب يتهابوا أبتحتي ميكي هاوي كان أجرك عزي كابتوم عم تشتات كوينون عم تشتات تتعرف هاديو أو كوينون سوري الزارباتا هو كومنديو أنت اللي تقبر مسلك اليوم عادجي رأس قاعد ملبلا عتاني بقد عايسي عم تشيخن السوسينا عم تشيه اللي فو بارع هقدف بارع أنا هقدف كايلو زارب عفو مليو نهنا هادك فتهنا أبيرترا فتهين قسينا نبلد لنا كندي وصعت لننسل مانديلا استعسروا أيهاتن سو تسلمتن يهوات اللهنا أبيرترا كندي عديونا بوم كرايو أبغد قاد تدربي يهوات اللهنا نوم دنجتنا لنا نهنا نوم دا we going to be بقى ن justice هنا دون نبل فتح كان أقرأ بزر سنة ترايتو دانيا هذا خاب شودن دشجر اللو بوجرنا هشودن كنكدينا أمولو أوروبا هج خنقص على بقى سيلكا بتسأل أبتحتي هجدف تسأل كوينكا أبتناتهم داس كوينكا ندك فتح أبشجر دودة كا كله جواجات خفل الأواني بقى أنا بلك الله تعامي كابز خونسي عمتن كل تورن يجري عمتن كل تورن سكندي سبيعت أسرع بلك الله أب بي بي سي أبقى خير ها انترفيو خبري هجي أبزر سنة بس على الكا أبزر سنة بس على بلك الله تمالي متى أنا ترى دخاني بيجون بشودن بقول ملا بقول خمس أكاي بيني جنزة واحد ليني تيكت واحد ليني بعدين داعز أخو خيره أنا سأي وارخن ميكي ما زمدك حمام قول نزر سنة ينادلنا حجي تايتمت هو عارف تاوي ميكي بلسه ميكي ناتك سابورت عندي أنا كنت حكي الزرب نو تساقم إلا نسخة تخون كاتر أنا بقول نزر سنة لغو بمنتهي السخة تدقفوا حجي نمسالي نزر سنة كلهم حدا انتاي كوكونات سيدي أنصار زنبرة أب كندا بانديرا حيزو شعبية قد أبيلهم حيزهم مالو قد أبيلهم حيزهم مالو زهاجر يلو دبك النبرة دي كونن حجي كوكونات متكلم مسابي وزي حدش تقامي قال خون I don't know ريتو أب هاجر دلك ريتو انتاي حجي نمسالي سات صبوا الله تبل ديخا لا ميكي عارقين صبوا الله داخل ما يلغبل لك عم تسغات بلو كايد بالأنا ميكي وما أجلسي زار سنة يدما تردي كانوا تساقم يلن يدبلك عب إيرترا هجس كمي غير كان تدقفو عب إيرترا تساقم يلن ما ميكي تدويلو تدويلو لا بقى اندار تدويل تاني أنا عمل سكه ولا لي ميكا عركي سب اندهر عتيب زجزا اندهر تدويلكم تجزأتيكم مالتي ترديكم أنا كم زيد باي زوي يو رايت ميكي انت كيف اللي مسلكا كلنا دقفتينا انا نيرنا كلنا قاب هقدفنا وصينا انا ناي مجمرا يكون كنا اندا هقدف نيري هجي اندا دنب تقاماي دمصاو نفسو كف ارتراوي ود تكابو تردخاني من كم هقدف كم حاجر يلو يدرف نيرو دحر تقاماي كوين كله سب كابيلا خن مصدليهم وا كابندا دنبيا دو كاب عدو قالا دي قمصكم ايرتراوي كاب هقدف وصي تشاو بقى حجي إذا بدازيا كنقرأك حسابه زي ميكا عركي كودا الكامو حسابه زي كير انسسات راي حسابه زي كير انسسات راي ودسب سلازخونكو هلينا سلازلني انا دما محاور ناي هقدف كاي نبركم قرب كتكل كده كل يومني بقى وشتي خاصني ديلو موصي بقى خمزه غيرخا واري ديم تشاو اساته حقي قرب كتكل زي فقدل كسرعات كميل كحت دغفو تيم باس قدم كميك قطر يلو حسيبو نير كم زديلو كميلو انا خريكاي و تيم باسي اتي امباسي سي خمسيلو اي لينا صحيت لينا ني خايلني جنسم كاين لينا تاجم قروش
ይልልኝ ስለዚህ እዚህ ስርዓት እዚህ ሲ ተረድኹምኒ ብጀካ ገንዝ አደኻ እንዳክንድሽ እቴልካ 1 ሚሊዮን ክኸውን ነይሩ ወያ ገንዘብ ህግደፍ ያ ክትዕማዕት ኢኻ ህርር በላ انت دخن كتقبرها هرر ولا كتقم جنزب كنت كتقمعتي كيف انه تاكس زي ولو جنزب تاكس زي ولو جنزب برافو يونس امباس اكل تفتحوا تفيلوس جنزب تقصر هو كناتي 30 قالن شيكو سوفت يدغز اسم كو بمليونات كو يمدأتو تردخني بمليونات زهولو غوفا ناي 2 مليون دولار ناي كانسر هوسبيتال كسرو قدم 4 عام ستواص ገንዘብ ሆስፒታል የለ ጮሩ የለ ታ ገንዘብ ተበለያ ወርቅ ቢሻውሲ ናንተ ባጆስ 150 ሚሊዮን ዶላር يوم دوسدو ካብ ሃንት መርከብ ተሰሪቁ ሞ ክንደይ ሚሊዮናት ተሰሪቁ ኣብዚ አሜሪካ 30 ሺህ ብለኒ አኸ ክንደይ ተሰሪቁ ሞ 300 ገለበ مركب زعكل دي سرقني دا سرعه هقدف دي كونه مركب كونتينر زعكل نبرت باديلا نافرازان دي سرق سرعات ايغر مكان انا سي ابتا مركب سي تخواس باديلا يودي اتا كونتينر دي سرق مك انا يوناس افرازان باديلاني سريقو انا تايبات يدي اسكر غيدي حوات انت ريتو لكم زرسناي ناب انت تبهان مو عدو صحفوا لي حوات سوري اي حزاني قصالي تش عدو نزرسناي عدو سدي حزا هو انت قدس مدناجر تهقدفنا هو تا عدو برك ديت تتحازلي كوعاتي تريا ولا كوعاتي هو كوعاتيت برافو ناب كوعاتيت كخيدي مو يحوات غوفندمي كفتو لي بلالو زرسناي حونا غوفندمي كفتو لي انا زلاتن نبرت شيطه نيوناس ككسو يبلالو بدحريو كن ولا حنت ነገር ይብለና በገዛይ حنت دمو ዛ ነፍሴኒ ያደለና ስለዚህ ጎፈንድሚ ይብለኩም አሉ ጎፈንድሚ ሚካሐወይ ለኪሞም ካخطፊ ምክንያቱም እጂ አነ ገና ትخስ ጽናህ ተዛረቢያ አነስ ኢታخስ ከይተጀመረት ከላ ሂጂ እዚያው ህግደፍ ተሪያለሃ ገንዘብ ሐማሴን ሽግር የለን ጎፋንድሚ ከፊቶም በቃ ከሀብቱም ነው ዝወዲ ተረዳኒ ደቃ ኸዋም ድሱ በቃ ያሐቦና ይጠበቃና ይገለመለ ተባለ ነገር እንዳለ ተድዎ ወይለይ ዚያዳት ፈተህ ያ ጽባውቲያ ተረዲካለናስ እዋ እዚያ ሲስተምያ ገንዘብ ይወሃቦ ናብ ዓዱ ድማ ይኸይ ተወዲያ እዚያ በቃ ያ ይኽይል ናስና እንደለ ተረዳኻኒ ሽጉጥ ካላት እንይል ዘይት ሰር ሽጉጥ زيت سر الشقط نيراتو عبيرترا مسكينه شقط هيبو مون يا ريدونايم تشقق وهابزي ودادك تشقط كاميراسكي اي تسرنيا لامباي وا شقط اي كاتاغناس شقط بنكبونا تا مبزاتهم تقادلت كودي تكوس شقط يدلاتو يا ገንዘብ ሐማሴን እንዳበለዳ ከበል ኮይ እንዳይዳ ፍሉጥ ኮይ እንዳይገደል سلام سلام مرحبا ود فارس حوي انت كمي اسكبارنا قلخ نبل قلبل زرسنا ينا بعدي خيدالمو سلامتا حب هو غوفندم يدلله هو زرسنا غوفندم يدبلدلو مخادي يترف ليو كسدوني يوم يبلالو غوفندمي هو كفيتولو غوفندمي يحجزوني دبل انا اللي كتهزوم دي ገንዘብ بخلتيها بحانتي تشورسي بحانتي امنس كلتا تشوري خاطا حرم تردخاني استايمو انشتي مزارنا جهوالات عام فلطت يبلنا عندي حجن يتهزارنا هنوركم هناك الحزب زي رغم مسرق رقي نزعتهم يتقلب دلو كفو عند مريو 3 غير 4 غير خيدو درف حتيمه قدامي خسير حجي حانت درف دنقن وصتني راسو يلا دنيا اندا انا نست درف لا خسيرو مصي خون من فلط دي سرقتني سرقتني كلهم ابزي هقلف بصرح كلهم سرقت يوم كلهم زم سنه اونيا تغفان دمو نزي حزب نزي منسي الباب زي منسي كا دوس تكون منسي كا انت يغبر
سرحو حدارك يقبر سرحو يقبر نعرفهم كخفل طويلو يجي كم زعينة حشو كم زعينة عندرا كم زعينة لقمة أب سدت كيدو دي مهر أب تعدو تصفيعو تمافيعو دي سكح برافو أخير وقت طاقع ترى بانديرها ترى طاقع أنت أنا بعذر سناسي أنت يخطق له ولا ما يخدع